كما يتوعلو زي خبركم تعزبتنا زينا حيزنا قريبنا لنا قندي نطبطات زينا منستر عثمان صالح منستر قديات وصال لكسمبرغ تقبلوا الزراريبوم من محدار زوا سميناو قيح بحري من طنطاوي اسرات زملكت عوده زتوديبوم حزب من محدار زوا غاش باركا نعوتات شنغرو اكاديمي التبابعام او زوا كاشمير مستخايده متقعتي بوحدو 44 وتهدرات تقاتلهم علما ودبعيوم قلقال عينتاو الشغلت كم زسكف حبيرون روسيا تركن ايرانن اب سوريا اب لعل شبراويان وتهدراو سقم تخوسدا 5 خلاح امنيتان منستر قديات وصاي اتو عثمان صالح منستر قديات وصا لكسمبرغ جين اسلبورن تمالي 14 لكاتيت ابيت صحفته تقبلوا الزراريبوم اتركب اب كلتا اوزمدنا غسغاسا بمنغو ايرتران اثيوبيان استبصح سممع سلام كمون حبراوي اقداسነት ዘለዎም ጉዳያት ዞባታት ቀርና አፍሪካን ቀይሕ ባሕርን ዘተኮረ ነይሮም ሚኒስተር ዑስማን ኤርትራን ኢትዮጵያን ድሕርትን ልዕሊ 10 ዓመታት ዝቐጸለ ናይ ግጭትን ተጻብኦን እዋን ታሪኻዊ ስምምዕ ሰላም ከም ዝኸተማ ብምጥቃስ ኪንዮዚ ኣብ መንጎ ሃገራት ዞባ ቀርና አፍሪካ ቁጠባዊ ሽርክነትን ምዕዛዝ ይስራሓሉ ከም ዘሎ ገሊጾም እቲ መደብ ዓብዎ ፍርዝሓት ምዃኑ ዘነጸረ ሚኒስተር ዑስማን ሃገራት ኤውሮጳ ደገፍ ክገብራ ትጽቢት ከም ዝግበር ቁጠባዊ ምትሕብባርን ሽርክነትን ኤርትራን ሃገራት ኤውሮጳን ብሓፈሻን ምድንፋዕ ድማ ኣድላይ ዘበለ ጻዕርታት ክካየድ ኣገዳሲ ምዃኑ ገንዚቦም ሚኒስተር ጂን ቦጎኑ ኣብ ዞባ ቀርና አፍሪካ ዘሎ ተስፎ ምዕባለታት ንዝያዳ ዲፕሎማሲያዊ ምዕባለ ድርኺ ዝፈጥር ምዃኑ ጠቂሱ ቁርብነት ሃገሩ ንምሕያል ዝምድና ምስ ኤርትራ ረጋጊጾም ሚኒስተር ጂን የሪና ብዝሃበ ሓበሬታ ሃገሩ ነቲ ዞባ ቀርና አፍሪካ ናብ ተስፎ መድረኽ ምትሕግጋዝ ዘሰጋገረ ስምምዕ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ከም ትድግፎ ብምግላጽ ንማሕበር ቁጠባዊ ዕብየት ህዝብታት ዝዞባ ኣብ ዝዓለመ መደባት ክትደጋገፍ ድልየት ከም ዘለዎ ሓቢሮም ክፍል ባህልን ስፖርትን ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕር ዝወደቦ ኣብ ከባቢታት ቡያ ኣዱሊስን ኤንገል ዒላን ናብ ዝካየድ ዘለው ንጥፈታት ስነ ኩዕታን ዳህሳስን ከምኡን ኣቀዲሞም ኣብ ዝተሰላሰሉ መጽናዕትታትን ረኽበታትን ዘተኮረ ኤርትራውያንን ወጻእተኛታትን ክኢላታት ዝሳተፉ ዓውደ ዘተ ب13 ለካቲት ኣብ ከተማ ባጽዕ ተኻይዱ ወኪል ኤሪና ኢብራሂም ዑመር በመልክዕ ጸብጻብ ንዘዳልዎ ትሕዝቶ ሚካኤል ሓድጉህ ከምብቦዩ ኣብ ተዓውደ ዘተ ለጥቕታት ደናክል ኤርትራ ወደብ ኣዱሊስን ኣገዳስነታን መጽናዕትን ምሕደራን ባህላዊ ውርሻብ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ከምኡውን ኣገዳስነት ስነዳ ባህላዊ ውርሻብ ዝብሉ ዛዕባታት መጽናዕታዊ ወረቓቕቲ ቀሪቦም ኣብ ኮሚሽን ባህልን ስፖርትን ሓላፊ ጨንፈር መጽናዕታት ስነ ጥንትን ስነ ህዝብን ዶክተር إنجيل عيلا رامود كاب كل تشحن عصرته كل تنك ساعة كل تشحن عصرته جعتن كمون كاب شحن شعة 295 ساعة كل تشحن عصرته جعتن أبويا نايز تخيلو مصنع تاوي بروجكتاتن زت رغوا قدستي تنتوا سراتن سفيح مبري أغربهم زاجيت ترخيبهم زلو نسلطان حبرة السبت كبابي نسلطان حبرة السب إرتراخا بحفشة زجلسو أقدست تنتوا سرات عملا قبو سلطانتات عالمنا نزنبرها قاف زملو عبرسو مخانم أغالبو بزحات كيلاتات سحيبهم كم زلو زتغسر دكتور تساقاي وتسيت نايت رغبت كاب 26 لكاتيت كسع 6 مقابيت كل تشحن عصوتو تشعتنا بارسلونا بزكاد عمتاو فيستيوال كغرب مخانو حبيروم أو هادي سنة انتاو مرمر بروجكت أدوليس يتقالايت بروفيسور سرينا ماسا بوغنا صباغي قرص مريت أدوليسن مصاغدا سنتون حبرة السبن بزبل عرسياب زغربتو مصنعتا ورغت تاريخاوا مصاصات انتايت ወደ ባዱሊስ አገዳስነታን ጽሉዋን ኣብ ቁጠባዊ ማሕበራውን ፖለቲካውን መዳያት ከምውን በተደጋጋሚ ኩዕታ ዝወረዳ ዕንወት ድሕር ምግላጽ ካብ 2011 ብዝጀመረ ሓበራዊ ፕሮጀክት ዛጊትን ኪኢላታ ስነ ጥንትን ስነ ሰብን ሕንቅልሕንቅሊተ ኮይኖም ዝጸንሑ ብርክት ዝበሉ ሓድስቲ ርኽበታት ከም ተመዝገቡ ኣብሪሃም ፕሮፌሰር ሰሬና ስዒባ ጎድንጎንቲ ጥንታዊት ወደ ባዱሊስ ብዕንቆት ንምህድሳት ዝካየድ ዘሎ ጻዕሪ ቱሪዝማዊ ጸጋታት ከባቢ ንምድንፋዕ ፓርክ ስነ ቅርሲ ኣዱሊስ ዝብል ፕሮጀክት ተበጋጊሱ ከም ዘሎ ብምጥቃስ ምውዳት ትዕተ ቅርሲ መዘናግዒ ማእከላትን ክፉት ቤተ መዘክርን ከም ዘጠቃልል ገሊጾም ብዘይካዚ መጽናዕትን ምሕደራን ባህላዊ ውርሻ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ከምኡውን ኣገዳስነት ስነዳ ባህላዊ ውርሻ ብዝብል ርእሲ ዝተዳለወ መጽናዕታዊ ወረቓቕቲ ብኣባላት ኮሚሽን ባህልን ስፖርትን ኤርትራ ቀሪቦም
ብሰንኪ ኣብ ትሕቲ ቅርጺ ዝግበር ኣብ መጽናዕቲ ዘይተመርኮሰ ንጥፈታት ከምኡውን ሰኣን ንቕሓትን ውህድ ምሕደራን ኣከባቢ መተካእታት ዘይርከቦም ኣገደስቲ ቅርስታት ይዓንውን ይበርሱን ከም ዘለዉ ዝሓበሩ እቶም ክኢላታት ንረብሓ ሕጂ ዘሎ ሕብረተሰብን መጻኢ ወለዶታትን ብግቡእ ክመሓደሩን ክዕቀቡን ምእንቲ ምዕዛዝ ተራ ዝምልከተን ኣካላትን መሻርክትን ወሳኒ ምዃኑ ኣስሚሮምሉ ተሳተፍቲ ድማ ንኣገዳስነት ናይቲ ዓውዲ ዘተ ኣብ ምብራህ ንቕሓት ብምጥቃስ ኣብ መሬትን ባሕርን ዛጊት ዘይተዳሰሱ ሓያሎ ጥንታዊ ኣስራት ስለ ዘለዉ መጽናዕቲ ክካየደሎም ኣብ ሓደጋ ዝርከቡ ታሪኻዊ ቅርስታት ዝጽገነሉ ባይታ ክጣጣሕ ንጥንታዊት ወደብ ኣድሊስ ካብ ሓደጋ ውሕጅ ንምክልኻል ድማ ንጥፈታት ምግራብን ካልኦት ሓገዝቲ ንጥፈታትን ክሰላሰሉ ዝብሉን ካልኦትን ርእቶታት ኣቕሪቦም ኣማሓዳሪ ዞባ ሰሜናዊ ቀይሕ ባሕሪ ብሪጋደር ጀነራል ተኽለ ልብሱ ኣብ ዘስምዖ መዛዘም ቃል ጥንታዊ ቅርስታት መግለጺ መንነትና ታሪኽናን ባህልናን ስለ ዝኾነ ንምዕቃቡን ንምክንኻኑን ንቕሓትን ኣፍልጦን ወሳኒ ምዃኑ ብምሕባር ምምሕዳር ዞባ ብዕቱብ ከም ዝሰርሓሉ ኣረጋጊጹ ህዝብን ምምሕዳርን ዞባ ጋሽ ባርካ ንዕውታት ሽንግሮ ኣካዳሚ ኣተባቢዖም ወኪል ኤሪና ኣማኑኤል ተስፋይ ዘዳለዎ ዜናዊ ጸብጸብ ኣሎ ዮናስ አብርሃም ከቅርቦ እዩ ህዝብን ምምሕዳርን ዞባ ጋሽ ባርካ ምስ እዚ ምዕራባዊ ግንባር ብምውሃድ ናቶም ኣብ ሰለስቲዮ ዓይነታት ውድድር ሽንግሮ ኣካዳሚ 2017 2018 ቀዳማይ ዝወጹን ኣብ ደረጃ ዝኣተውን ኣተባቢዖም እቲ ብ13 ለካቲት ኣብ ከተማ ባርንቱ ዝተኻየደ ስነ ስርዓት በደርፊ ቀዳማይ ኮይኑ ዝተዓወተ ካብ ንስ ዞባ ሃይኮታ በትልሂትን ያታዊ መሳርሒታት ሙዚቃን ድማ ቀዳሞት ኮይኖም ዝተዓወቱ ካብ ንስ ዞባ ባርንቱ ነፍስ ወከፎም 30 ሺህ ናቕፋ ተሸሊሞም ዘካዚ በደርፊ ከላይ ኮይኑ ዝተዓወተ ኣባል ጉጅለ ባህሊ ኣውላ ናይ እዚ ምዕራብ በያታዊ መሳርሒ ሙዚቃ ሳልሳይ ኮይኑ ዝተዓወተ ካብ ንስ ዞባ ኣቁርደት በትልሂት ድማ ራብዓይ ዝወፀ ካብ ንስ ዞባ ሃይኮታ ነፍስ ወከፎም 10 ሺህ ናቕፋ ካብ ኢድ ኣዛዚ ምዕራባዊ ግንባር ብሪጋዴር ጀነራል ተኽለ ክፍላይን ኣማሓዳሪ ዞባ ጋሽ ባርካ ኣቶ ፍሳሄ ሃይለን ተቐቢሎም ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን ዞባ ኣቶ እድሪስ ሳልሕ ኣብ ዘስምዖ ቃል ተወዳደርቲ ብሓፈሻ ነቶም ዕውታት ድማ ብፍላይ ዮሃንኡ ድሕሪ ምግላጽ ቀጻልነቱ ንምርግጋጽ ዕቑር ዓቕሚ ንምምዕባልን ዝለዓለ ጻዕሪ ክካየድ ከም ዝግባእ ኣዘኻኺሩ ኣብዚ ራብዓይ መድረኽ ስነ ጥበባውያን ዞባና ኣብ ሰለስቲኡ ዓበይቲ ውድድራት ኮኸብ ዕውታት 2017-18 ብምዃኖም ፍሉይ እዩ ዝገብሮ ተራን ተሳታፍነት መንእስያት ዞባና ኣብ ውድድር ሽንጉርዋ ኣካዳሚ ንምርግጋጽ ብመሻርክቲ ካብ ፈለማ ዕቱብ ኣቓልቦ ተዋሂብዎ ሓያል ጻዕሪ ተኻይድሉ እዩ ዞባና ካብ ኩለን ዞባታት ሃገርና ዝበዝሐ ቁጽሪ ተወዳደርቲ ዘሳተፈት ዞባ ኮይዳ ውጽኢት ብዙሓዊ ተሳታፍነት ጻዕሪ ተወዳደርትን መንእስያት ተደምርዎ እንሆሮሚ ንኹኸብ ዕውታት ክኾኑ በቂዖም ኣለዉ ኣብ ሓምሻይ መደብ ሽንግርዋ ኣካዳሚ ንሳልሳይ ግዜ ስነ ጥበባውያን መንእስያትና ኮኸብ ብምዃን ዘዋሪት ዋጫ ብምዕታር ንሓላሎም ክውንንዋ ከቢድ ስራሕ ይጽበዮም ምህላዎም ብምግንዛብ ኣበርትዕና ክንሰርሕ ይግባእ ማሕዳር ዞባ ጋሽ ባርካ ኣቶ ፍሳሄ ሃይለ ብግዱ ዞባ ጋሽ ባርካ ሰፊሕ ናይ ስነ ጥበብን ባህልን ጸጋታት ከም ዝውንን ኣብ ውድድራት ሽንግሯ ብተደጋጋሚ ዝረአ ዘሎ ዓወታት ከዓ መርኣዩ ምዃኑ ብምጥቃስ እቲ ዞባ ኣብ መዳይ ስፖርት እውን ተወዳዳሪ ኮይኑ ንኽቐርብ ውሁድ ጻዕሪ ዝምልከቶም ኣካላት ክዓዘዝ ድሕሪ ምዝኽኻር ምምሕዳር ዞባ ዘድሊ ምትሕብባር ክገብር ዘለዎ ቅርብነት ኣረጋጊጾም እዚ ተረኺቡ ዘሎ ዓወት كتابعنا كحيلنا نمبر كزانينا يبلون دحرج زمت وددرات كمان حبلل تقينا خنوص زاد اللي صحري خنقبر كنكلالنا سنة طبب كبحال كله وي حدا سنة طباباوي نناتو دليت نناتو باقي كواسع كله زيادة وصيتاوي يقبرو ብዙሕ ግዜ ከም ዝረአ ብፍላይ ዓበይቲ ከተማታት ስነ ጥበብ ክበሃል ከሎ ዝያዳ ግዝያዊ ረብሓታት ንምርካብ
ዝካየድ እዩ ንብል ንኽእል እዚ ተሪፉ ግን እቲ ኣዝዩ ኣገዳሲ ዝኾነ ሓደ ሰብ ብድልየቱን ብወኑን ነቲ ስነ ጥበብ ናይ ምምዕባል ሓይሉ ከደልድል ከበርትዕ ክኽእል ጥራሕ ኣለዎ ኣብቲ ካልእ ዓይነት ዓውድታት እውን ብተመሳሳሊ ፀብለል ኢልና ክንወፅእ ዝለዓለ ፃዕሪ ክግበር ክኽእል ኣለዎ እዚ ብዓብዩ ኣብ ስፖርት ማለት እየ نادير يوك نادير سانو غودير يا يبو ጉጅለ ባህል ስብሪት ከምኡን ስነ ጥበበኛታት በረኸት መንግስቲ አብ ኢንጂነር አስጎደም ወልደ ሚካኤል መሐመድ ዑስማን መሐመድ ሻዕቢ ተስፋይ መሐር ፒሒራ ኤልሳ ኺዳኔ ቃል አብት ወልደ መድህን ተኽለ ክፍለ ማርያም ወትኹል ብስራት አረጋይ ፋጥና ኢብራሂምን ካልኦት ስነ ጥበበኛታትን ዝሓቆፈ ጉጅለ ሰላም ኤርትራን ኢትዮጵያን ንምጽምባል ትማሊ ናብ ኢትዮጵያ ገይሽሎም እዚ ጉጅለ እዚ ب16 ለካቲት ኣብ ባህር ዳር 17 ለካቲት ኣብ አዳማ 19 ለካቲት ኣብ ሐዋሳ 21 ለካቲት ድማ ኣብ አዲስ አበባ ምርኢት ከቀርብ መደብ ተታሒዝሎም ጋዜጠኛ ዳናይት ገብረ ህይወት ተወሰኸ ጸብጸብ ኣለዋ سلام إيرتران إثيوبيان نمتصمبال زعلم ناي مريت عدت نمكياد إيرتراوين سنة ببنياتات تمالي 14 لكاتي تاب ساعات دحر قطرين اب إثيوبيا جيشوم إذا ما استاسوسا زخون سنة ببنياتات عبالات هاقراو جوجلياتا مال السبريت كمون قداي من اسياتن دمصاويانن موزيقانياتاتن يتقاللو بمسارت وصيو زلو مدب إذا سنة ببنياتات اب إثيوبيا بصنحلن 10 معالتات كتماتات بحر دار آداما حواسان أديس آبان بياتاوي إيرتراو تلهيز تسنية موزيقاو مريت كأرو بيوم أرنافي نايت جوجلا أتو ميكيل تفرين إيرينا بزهابو حبريتا اتعلامة نت أورح حملة 13 شمونتن أمونغ إيرتران إثيوبيان زت ختمة سممع سلام نمتصمبالن نتركبات ببهلاو مدبات نمدر عنكم زغونه بمحبار أمت أو انت مساسالي مدبات تسريع خمزلو أرديوم جلي ناي بهلاون ناي زمناون موزيقانا إيرترا حجات غير زلا سوسان حدن أبالات اللغة مالتي دمصاويان اللغة موزيقانياتات اللغة كمون تلاهيت اللغة سبريت تي ناي بهلي تريا تي كال دما ناي زمناوي موزيقا مالتيو تي زنبره ناي كوينات هواهو توجدو ناي سلام ناي قسانت كمون ناي معباله كوناتات تفطرو سلازلو نزي كما قلصلتا ناي كلتي حزبታት ركب نمدل دالي مالتيو سنة ببنياتات بوغانوم بهلاون زمناون درفتات إيرتراويات تاوتليتاتن نمتصبراق وكل مدلاوات غيرهم كم زلو حبيروم صبو تجيسنا لنا نتكونت هتجلس نتزولو هواهو أصبيقو كم زرد عن مقبار نتحزبي زولنا طباباوي صراحات ني نقال حلنا مالتيو سخا قلصلي استنا كل نتي موسيقانا إيرترا كاب عمساتات شاتات جمرو موسيقى زمراو موسيقى لعو مذكاتا نايتهم كانت عبيس درفت زنوبر قليل لعو زم منسات بوم تكينا نحيد علينا قالين بأكال الله ساتفو بعد برات مجلستا بعد تهو بعد فيرا بعد زماج كلتكم إلساخي نتزولو أصبي نقال حلنا مالتيو سخا إيرترا كاب عمسات إلا بديش تكفل من صبرا مدباتنا حوز مثل عينة مدبي فرق السبريت يعني الإريتريا ووكالة الإريتريا قلت توكل حكون عبي ترت بديبة عباي تسميتها وعبي شغل بديبة وعبي لوك هاللاقلة يعني أما محدارات كباب كدوب عرض أفان فاسن عدو أودون نؤزب أمن حيلس توادده بروجكت قرب صوري ستماي أب هيوت نبرتي مستر هوكمز فترة أم حدارة نؤزبه أتو أبراهام مكونن حبيرهم مس حزبي أفستقبل ركب أتو أبراهام أب من محدارات كباب كدوب عرض أفان فاسن بروجكت قرب ماي أب من محدار كباب عدو أودون ما رهياتات تسريحو أقول قلوتي هبكم زلو بمقلات نتساعدفو حزبي أم عوات مدب مقيسوم ننتبطات معك أمين حمدن بزملكة دما شحن 360 هكتار كترتاتن زالاتاتن كم التسرح بمحبار
ن170 سدرا سوات كم اون نبتخات سدرا بيتات جنزباون عينتاون حاجز كم التجبر بريهم أبكل تشحن 19 أم محدارات كوابي عد قوده عد عقوة عد وحن كده بعرن 291 هكتار مرت زر إسرناي كزراء تداليو حارستات كزر قوت عرتات يجبر كم زلوه كم زمرحو كبابي أو تصريت دماء بزل عليه كسر حلو مخانو آتو أبراهامان تسيرهم تساتفت بجيدهم معك أب ماين حمدن أم أوتتاونت عبي تراه رقيبة ملس لزلو بزل عليه ودابيتات كسر حلو تلابيهم زخبركم تعذبتي زي صعب زينا وتايهم على ما ود بعيوب درجة عالم زر زلو يا ريتا بعصرت 4 لكاتيت هندي أو تم حدرو كبال زوبا كاشمير باستخايدر رأسات لتاو متقعتي بوحدو 4 وتهدرات هندي كم تقوت لتقاليحهم بيتنا أبلاي وتهدرات هندي علامة زقبر متقعتي هسيات زركبوهم حيال أصيلهم بمهلهم كتر موتات كزايد كم زخيل سمز تهاجر أميتهم هب أوانت متقعتي خلت تشحن حمشت 200 وتهدرات سعانا 7 شمنتن مكاين أبو عزهم زنبراء زحبرت أبطابات عصرتات كاباتن كم تقات على رديهم هتمتقعتي أوش 3 عامتات أب زوبا كاشمير رب العلو والتهدرات هندي كاب استخايدة مساسال في تسامتات زعبي سباوي كسارة زورة دخوين اللهم باكستان زمدبرو عطو قجله نايت متقعتي حلفنة وسيد اللهم بزد ما أمونغتن بقوداي زوبا كاشمير زيت آدوا هندن باكستانن أب حدش متفنان كأتوا 5 غيله نايك 4 عزب تأميتهم نت متقعتي بترز خوننيك أداي منيستر هندي ناريندرا مودي هاجرو تصطاق زعتان محاس التقايدو والتهدرا ونتفتات كم التحيي لفليتهم باكستان بدوباتا نسغرو شبراويان عطوات معقات ترعات تصاوت كم زي لا هند توقس يخون بر باكستان الوتاوي ملاش كتهبلو صنيحلا على ما ودب عيوب درجة عالم زر زلو من قلقال عينتاو الشغلات كم زسقف حبيرهم متن شغلات البنت ببعامتو ان قلقلي متص كوانتلو زبزح عامين محبراوي دحنت أبزي هب شغلة كم زنت فيه تودب أبز قنيات زي أبز قربت أب قليتهم بمسرة أب سسان حدا 100 مالت كلتا بليون عام سب أبزي وقعوي شغلات التقاطيرو وحسنت زي بلو وحد كفليت كم زركب تفليتهم بزي كازي على ما ودبعيه أب مونجو دك تبعتين دك أنستين زلو زي معري أهازن فللي كفليتن كم زشاؤله نبصبص أبو سفير اللهم نتجاج نمتباب زكاير زلت سعري زاجد استقاس وتصيد كم زي ترخبو زجلت تودب نتتريو أبكل تشحن سلاسان كبت صحت وطينون زلو الشطات زلاق معبالي بعرتها تصلوا كم زخل أميتهم زغمزيلون كله أمونجو عامن بزح حزبن تفطير زلجاج نمت أنا فراينت يقولوا لكم زلوه علماوي والدبعية قليتهم بتودب أبشغلات استوافر عامي مستي بنهرز وسخ زلو بزح حزبي زدارك كم زي كنا إيو سحبر روسيان تركن إيرانن نابل علتهم أب سورياويت الزوبا إدليب زنقصاصو شبراويان عطوات حبراو والتهدراو سقمتي كوسدا 5 أميتن مراحة سلستيان هاجرات بعصرت 4 لكاتي تود باويت كتما سوتشي ناي سوريا أب زكايد وركب اتم عطوات كوت استخايد دبلوماسيا وتصعري كم زي سمرة بمتقاس والتهدراو سقمتي كم ناي مود أمارات كوسد كم زغل قليتهم يخون برت سقمتي معاس كم استقبر رايتنا تصرن زلهم سلستيان هاجرات نقداي سوريا بزملكت سلسا وركب ككايدة حجن ربعي جزية مخانو تصاباتي قلتهم زغمزيلن كله مراحة سلستيان هاجرات أمريكا سراويتها كاب سوريا نموتا زوت أنا تمدب نمتقبر تنقصاص كم زي اللواعيسن شبراو جل داعش أب سوريا كم تداخل مزحبر بريزيدنت دونالد ترامب هاجرو أب تهاجر أو بيراتون زلا سراويت كتسحبوا مخانا أقدموا محباري قلت انت هنا جناه نتي نايموت أتكباره مع اسم خانو حبريتاي حابن زلهم قدامهم متتاو نتتاو زي مرقاق سوريا ماليسيا قاد دخم زلوه تنتنت بوليتيكا يحبرون عطو أفغاناوي حيلة طالبان زمت سمون باكستان مسوكلتي أمريكا قطاو زته ككايد مخانف ليتهم اتي أب كتما إسلام آباد ككايد تمدي بزل زته معطلتا نايتي أب مونغو خلتي أم وغنات أب قطر ككايد صنح ركبات مخانو عززت نايتي عطو حيلي ب10 4 لكاتي تحبيرم
ይኹን እምበር ነቲ ዘተ ብዝምልከት ብወገን መንግስቲ ኣፍጋኒስታን ይኹን መንግስቲ ፓኪስታን ዝተዋህበ መግለፂ ዛጊት የለን እዚ ከምዚ ኢሉ እንከሎ ወከልቲ ጣሊባን ምስ ቀዳማይ ሚኒስተር ፓኪስታን ዕምራን ኻን ተራኺቦም ክዝቲ መደብ ከም ዘለዎም ገሊፆም ጣሊባን ምስ ወከልቲ ኣሜሪካ ኣብ ቀጠር ዘካየዶ ዘተ ኣብ ኣፍጋኒስታን ተዋፊሩ ዘሎ ሰራዊት ኔቶ ድሕሪ 18 ዋርሕ ክወፅእ ድሕሪኡ ድማ ናይ ሰላም ስምምዕ ክኽትም ከም ተሰማምዐ ጸብጻባት ይሕብሮም ይኹን እምበር ፕሬዚደንት ኣፍጋኒስታን ኣሽራፍ ቃኒ ነቲ ስምምዕ ኣፍልጦ ከም ዘይህቦ ገሊጹሎም ወከልቲ ጣሊባንን ኣፍጋናውያን ፖለቲከኛታትን ዝተሳተፍዎ ዋዕላ ዝሓለፈ ሰሙን ኣብ ከተማ ሞስኮ ከም እተኻየደ ዝሓበሩ ጸብጻባት መንግስቲ ኣፍጋኒስታን እቲ ዘተ ካብ ፕሮፓጋንዳዊ ሃልኪ ሓሊፉ ዘምጽኦ ለውጢ ከም ዘይህልዎ ሓቢሮም ምስ ጣሊባን ቀጥታዊ ዘተ ዝጽውዕ ዘሎ መንግስቲ ኣፍጋኒስታን ዕጡዕጡ ሓይሊ ፖለቲካዊ ቤት ጽሕፈት ክኸፍት ከፍቅደሉ ከም ዝኽእል ዝሓለፈ ሰሙን ምግላጹ ይዝከር ኣህጉራዊ ኣፍልጦ ዘለዎ ቤት ጽሕፈት ከም ዝደሊ ዝሓበረ ጣሊባን ግና ነቲ ብኣፍጋኒስታን ዝቐረበ ጠለብ ነጺግወሎም ኤውሮጳዊ ኩባንያ ምፍራይ ነፈርቲ ኤርባስ ፍርያት A380 ዝዓይነተ ናይ መጓዓዝያ ነፈርቲ ደው ከብል ምዃኑ ፍሊጦም እዚ ግዙፍ ኩባንያ ነዚ ስጉምቲ ክወስድ ዝተገደደ ጠለብ መሸጣ ናይ ዘን ልዕሊ 540 ሰባት ናይ ምጽዓን ዓቕሚ ዘለዎን ነፈርቲ እናንቆልቆለ ድሕሪ ምምጽኦም እቲ ኩባንያ ኣቐዲመን ዝተኣዘዛ ንምስራሕ ጥራይ ክሳብ 2021 ከም ጸንሕ ድሕሪኡ ግን A380 ነፈርቲ ከፍሪ ከም ዘይኮነ ሓቢሩሎም ብርኩት ዝበሉ ዓማዊል ናይቲ ኩባንያ በቲ መግለጺ ከም ተሰናበዱ ክግለጽ እንከሎ ኣሽሓት ሰራሕተኛታት ድማ ግዳይ ክኾኑ ከም ዝኽእሉ ተኣሚቶም ኩባንያ ኤርባስ ንጉዳይ ሰራሕተኛታት ብዝምልከት ምስ መሻርክቲ ዝርርብ ከካይድ ምዃኑ ኣፍሊጡሎም መጠን ናይ ወፃኢ ንግዲ ቻይና ምስ ናይ ወርሒ ጥሪ 2018 ክነጻጸር እንከሎ ኣብ ወርሒ ጥሪ 2019 ብ8.7 ሚእታዊት ከም ዝዓበየ ስታቲስቲካዊ ጸብጻባት ሃገር ሓቢሮም በመሰረቶም ጸብጻባት መጠን ሰደድ ናይ ኣስታት 14 ሚእታዊት ዕብየት ናብ 1.5 ትሪልዮን ዩዋን ክብክብል እንከሎ መጠን እታው ድማ ናይ ኣስታት 3 ሚእታዊት ወሰኽ ብምርኣይ 1.23 ትሪልዮን ዩዋን በፂሖም ኣብቲ ንግዳዊ ምልውዋጥ 270 ቢልዮን ዩዋን መክሰብ ከም ተረኽበዮም እቶም ጸብጻባት ዝሕብሮም እዚ ንግዳዊ ዕብየት ኣብዚ ዓመት እዚ ብኸፊል ክጎድል ከም ዝኽእል ንዝግለጽ ዘሎ መጠን ዕብየት ቁጠባ ቻይና ናብ ንቡር ክመልሶ ከም ዝኽእል ክኢላታት ይእምቱ ኣብ ዝሓለፈ ዓመታት ብገምጋም ብልዕሊ 6.5 ሚእታዊት ክዓብት ጸንሐ ቁጠባ ቻይና ኣብዚ ዓመት እዚ ናብ 6.3 ሚእታዊት ክወርድ ከም ዝኽእል ግምታት ኣሎም ኣብ መንጎ ቻይናን ኣሜሪካን ተኸሲቱ ዘሎ ንግዳዊ ዘይምቅዳው ጠንቂ ናይቲ ቁጠባዊ ምንቁልቋል ምዃኑ ጸብጻባት ይገልጹ ዜና ተዛዚሙ ዝኸበርኩም ተዓዘብቲ ብሩኽ መዓልቲ سلام كبرات تعذبتنا كم يصلحكم على تاوي زينا سبورت انهم وددر كعس سكعت زوبا ماكل بوعوع منفس يقصل لهم وعوع منفس زكاد زلو محزنه وددر كعس سكعت زوبا ماكل نزخرتهم ابصوتا كعس سكعتن ميداس مرا بوتشفلان عب اجام زبركتو نفسي هراتو كيدان التول برهان درب علامة زجبر تمال ربعون بخلت بطمات قصيلهم كاب ساعات 6 دحر قطري اب ميدا بوتشفلا بمزح دغفت تسني وز سلاسل زلو وددر فلما استغاطما غانتات كالاي ديفيجن دقالستيو ماركوني مس جالاكسي كوينن صوتا دما بعوت جالاكسي 29 ب18 تزازيمهم قصيلن سراخبا غانتات بانان كيكرن ناي كالاي ديفيجن دقي تبعتين صوتا باغو رسون تقرارابي نيروم بزح خيت بلالصا كسام موداتا ابز خلالو كيكر بصبي بوصيت 50 حالن ب50 سعرام قديما بستمزغبه وصيت دما اب كالاي ديفيجن دقي تبعتيو امازون تسفا 44 ب35 كثرت انكلام بانان مارات 47 ب 43 سعراتا
10 ንክሪስታል ድማ 46 ብ32 ኣፋንያታ ኣብ ካልኣይ ዲቪዥን ደቂ ኣንስትዮ ተስፋ ንጋላክሲ 34 ብ23 ብልጫ ተዓዊታትላ ማርኮን ድማ ንሳሊና ብገፊሕ 37 ብ11 ኣዓንያታ ኣብ ሳልሳይ ዲቪዥን ደቂ ተባዕትዮ ጋንታ ንስሪ ንማራት 48 ብ31 ተዓዊታትላ ውድድር ኩዕሶ ሰኪዔት ዞባ ማእከል ሎሚ ዓርቡን ካብ ሰዓት 6 ድሕሪ ቀትሪ ኣብ ሜዳ ቦቸፊላ ቀፂሉ ከምሲዩ በዚ መሰረት ጋንታት ሳልሳይ ዲቪዥን ደቂ ተባዕትዮ ኣማዞን አንጻር ማራት ክሪስታል ፓላስ ድማ ምስኪከር ክጋጠማየን ተዓዘብትና ንሎሚ ዕለት ዝተዳለወ ዜና ስፖርት ኣብዚ ተዛዚሙሎም